وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. أما بعد، أولا وحانكم أهدنينا تلفزيون خرنك وفرصتي نوسية إن aan ummadda muslimiinta siiba soomaalida aan u gaarsiino maadaama noogu soo dhow yahay mowsimkii xajka ah oo noogu soo dhow yahay. Waxaan rabnaa markaa dadki markaa in loo faa'iideeyo si intaynu xajka imaanin in markaa ma aragtay ay arkaantiisii iyo waajibaadkiisii iyo sununtiisii iyo habka loo xajiyo say wax ugu faa'iideysan lahaayeen. Had iyo jeerna televishinka qaranka waxaa lagu ogyahay arrimahaasoo kale in door weyn ay ka qaataan, aaday u maadsan yihiin idaaradoodii iyo kaameramaankoodii iyo wixii wada shaqeeya oo dhan ee ummadda Soomaaliyeed faa'iida gaarsiinayo. Ilaahay waxaan ka rajaynaynaa xasanaadkooda in Ilaahay jannada uu ka waraabiyo subxaanahu watacaala. Dadka muslimiinta oo dhan khaasatan Soomaalida waxaan leenahay kullu caamin waantum bikhayr ayaan idin leenahay. Oo marka waxaan rabnaa in aan ka faa'iideysano waqtiga yar ee aan haysano ee fursadda inoo la siiyey aan ka faa'iideysano. Waxaan ka hadlayna marka waxa weeyaan xajka. Waxaad markaa aad ogaataan in cibaadaadka Ilaahay uu adoonsay subxaanahu watacaala inuu tawkhiifiye yahay. Oo marka Allah subxaanahu watacaala qof kasta caqligiisa loo badeynin, ninba ninkuu ka caqli badan yahay, waa ka cibaada badan yahay oo cibaadooyin ayuu keensan karaa lama dhihin, bal Allah subxaanahu watacaala tawqiifiya ayuu ka dhigay. Anzal alkutub, Ilaahay kutub buu soo dejiyey. Wa arsala rusul, rusul baa soo diray. Ummadda maxamediyada ah khayru umma, ummadaha ugu dambeeyo oo nebi maxamed sallallahu alayhi wasallam sayyidu khalaa'iq, ummadaha oo dhan isagu ku fadli badan yahay nebi sallallahu alayhi wasallam ayuu Ilaahay noogu doortay. Ummadda ugu fadli badan weeyaan Ilaahay kitaabka ugu fadli badan qur'aanka ayuu soo dejiyey. Nebi Maxamed oo ummadda oo dhan uu waxa weeye sayyidu khalaa'iq ah ayaa lala soo diray. Markaasaa Ilaahay wuxuuna amray in aan ku dayano nebi Maxamed sallallahu calayhi wasallam, maadaama cibaadaadka caqli uu keeni karin rasuulka in lagu daydo. Wadaag Ilaahay wuxuu yihi subxaana watacaala, acuudu billahi minashaitaani rajiim, laqad kaana lakum fii rasuuli illaahi uswatun xasana. Nebi Maxamed sallallahu calayhi wasallam waan idin soo dirnay ku dayasho wanaagsan ayuu idin yahay nebi ku dayay sallallahu calayhi wasallam. cibaadaadka caqli xisaabaadki falsafi dhaxda kuma keeni karo, waa in nebi maxamed ugu daydaa sallallahu calayhi wasallam. Kitaabka iyo sunnada iyo ijmaaca culamaa in laga qaato ayaa markaa loo baahan yahay. Marka nebi sallallahu calayhi wasallam markuu xajinayo xajatul wadaac, dadku wuxuu ku yihi nebi sallallahu calayhi wasallam, khuduu cannii manaasikakum, aniga iga qaata manaasigtiina xajka aniga igu dayda buu nabi sallallahu calayhi wasallam. Waa xajka keliya nabi maxamed xajiyey sallallahu calayhi wasallam. Limaada? Nabi sallallahu calayhi wasallam wuxuu xajka u badin waaye rasuul weeye sallallahu calayhi wasallam. Jawaabtu waxay noqonaysaa goormaa awal xajka la jiyey. Xajka waxaa la waajib yeelay sanadkii sagaalaad hijriga ah, sanadkii sagaalaad markii nabi maxamed uu hijrooday sallallahu calayhi wasallam madiina uu aaday. Xaj ma jirin markuu madiina aaday. Sanadkii sagaalaad ayaa xajka la fardiyeelay. Muxuu xajki waaye sagaalaad nabi sallallahu calayhi wasallam? La, lian waxa waaye Makka waa tii gaalada sanadkii sideedaad ee la furtay. Sagaalaadkii weli gaaladii waa joogaan, asnaamtii lama baabi'inin. 360 sanam ayaa meesha ka taagnaa. Nabi sallallahu calayhi wasallam meesha oo sanadka taagan meesha kuma dawaafayo, xajka ma samaynayo. Laakiin Abubakar intuu diray ayaa wuxuu yidhi sanadka tobnaad nabi maxamed soo xajin doon sallallahu calayhi wasallam, oo macnaha waxa wax gaar oo xajinaayo inuu la jiro. Sanadkii sideedaad la furtay sanadkaantu la baabiye, laakiin gaaladii meesha lagama saarin. Qaarkood soo islaamay inta badan, inta kalena waa iska xajin jireen iyagoo qaawan. Dharkan oo dembiga aan ku galnay kuma xajin karni yidhaahday, waa inaan tuurnaa. Ayuu waa qaawan. Marka nabi sallallahu calayhi wasallam
سنه سيارات ايام مركا لفرض يلي سنه كتبنات اي حج النبي صلى الله عليه وسلم سنه كتبنات بشي ربيع الاول توكنا مات النبي صلى الله عليه وسلم نبي وقير صلى الله عليه وسلم فرس مهل المركا حج بدر سنه سيارات لفرض يلي أبو بكر الله أدري إنسانة كده بروح قال سوى حجنا ينون الجيل المحايل ينون محمد سوى حجنا جون صلى الله عليه وسلم سنة تبنا كم يتوانى وأبو قيريو ذي انت حجك أهل قارن النبي صلى الله عليه وسلم إذن حجك إلا ونو فرض يالي ونو واجبين نبي هل حج حج بداع مكعوين خذوا عني مناسكه صلاة انتو من بركفولي صلى الله عليه وسلم أودتك وتسيي صلاة انتو تكذي مركو سجوده قالوا سو نوقد سجوده و خوي النبي صلى الله عليه وسلم صلوا كما رايتموني اصلي وتكله صلاه سي ارغاد اركيسان ان توكنه مركه من مجال كليه عباداتك مجل وان محمد لو دايدا صلى الله عليه وسلم مركه النبي صلى الله عليه وسلم حج صلاه عبادات وان محمد لو دايدا صلى الله عليه وسلم حج كان وحويان حلوب باهي منك هدو أودو إسلام مركي مددجي أو قدادونا نقلقين أي مركا لوبا هاي هاي مركا داد بطمع دار كيسا نبكاس إعريريكاس إكوليركاس إلا عكتا كبحايا إفيرين آيان داد كتاركي فالحمد لله عمر قابو بان حمر الواجبين وعيك الزيادة واصلنا بيا مركا حاجكا وركني من أركان الإسلام أيوك مديهي إله المفرد يعني إله الله سبحانه وتعالى ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله هو الغني الحميد ولله على الناس حج البيت إله الدرك وكفرت يعني كرك هذا بيتك إن يسوى حجيان مكة إن يسوى حجيان أيام مكة لا أمري مكة ليس صحابتك ماذا أي وحور يا رسول الله في كل عام يا رسول الله إيش ملوب بارين طبعا لأنه هذه كل سنة ويهي لبين النبي صلى الله عليه وسلم نبي محمد وعد الله صلى الله عليه وسلم ما دام النبي آمسي إن سؤاشة ماشي لكي لما أهين مركي نبي واكي جيسنينك صلى الله عليه وسلم مرلوات بك علي وحور في كل عام يا رسول الله سنة كسبيا مواجبي واكيد جيس الى دور جل وعلا عليه مركي دم النبي محمد صلى الله عليه وسلم ها حتى به لها لوجبت واذك واجب لها من انا اود لها وذباو لهذه الميات لكن هل مر ويا وعيك زياده واستوى سنة اجرت كي ليس لكن واجب في حق مر يكاد دعي هل مر اي قال دعايا هل كاس مرنا معناه وحويا وان خاقار اعطاها اديقو يال ادي والدينتا اي حاجك يقول او اسوء حاجز والد اجر به لا ينت اجر ليس لكن هذا كان قالت او الى ما هو قصي او انت ادياله الى ترى ما انا هو ير اي حد اللي واجب ويقع عين ما وان كان قال اعطى هذه اجر تاجر وليس والد اجر به لا لكن واجب في حد مكان عين مركا اخواني ان ادو دال ادوي له هذه لو ارض او لعق يا دبل نعو اساس وكله جنان مبل قال إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير ذلك المؤمنين يعني أنت إسلامك قدرنا أو صلاة حج وعلى إيمان إلهي جنوين يبترك لك ذلك الفوز الكبير إليه لإيمان تقبت وتسوي يا أمان جامعة ريخ الجميع يسير الله فرحي وطن اكتشاف قد قالت بلوني مركي تركي كوك فاينك إيقاظان حفلات للجاية هبين كنا نصيحة معي لكن من تنبت يا مستقبل كوكو حرية هاي وحوي أن الله رأي وكان الله أو جنة وكوسي ذلك الفوز الكبير أي إلهي سبحانه وتعالى لك أدوني إلى العرماها إخواني ضد بدن واللي بخار جدا لدى الجنا أيا يجوا الحجين دور لبعض سنة صوت سنة لدى الجنا إيه أن حجين وأن حجين أي نفط يكبر خارق ما كان يمشي إن لله الدنيا ما تري ما
أيدري يا مكتوب الله اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور أدو يوحدين يفضل ملأ علادات كالي حج كالأركان تالي دكتكنا دو قدتو انت النفط اينا كابهن مركة فضلي هدانك هذا فضل فضائل الحج واحد سوكوبي كرماء أولا إلهي وعيه ولله ولله على الناس حج البيت مستطاع عليه سبيل إلهي هو واجبين واجب هدانك قدت أجرك سمير وحاكرا ركيزة فضائل الحج ملي سوكوبي كرماء وحاكو فلا أحد أركان الإسلام الكبيرة أركان الإسلام شنطة مد كمدة وياه سيدنا محمد يسوع بني صلى الله عليه وسلم بني الإسلام على خمس إسلام وحلو بس شنطير شهادة لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان وحج بيت الله الحرام من استطاع إليه شتير أركان إنه كبيرة هاي أيام خوسي في لان مركام أركتي فضائل بدن الوالي يا سيدنا محمد قوير صلى الله عليه وسلم من أتى هذا البيت فلم يرفض ولم يفسق رجع كيوم ولدته أمه نينك حاجة هنا أوفس هي معاصي هي حماته هي رفض وصل الله إيمان معناه الحوية سيدي هو يديس لشيء أوكل ما كان قال الدم يا الله الحين مايا سيدي هو يديس أي لشيء أوكل أي ولصان نقول دم يرى أي مركا لقوه النية حديث كا مسلم هي نسائي هي إمام أحمد أي وريي وأجر عظيم لوبا هي مركا اللي أنت تقو ساسو في الحديث كان النبي صلى الله عليه وسلم الحج المبرور ليس له جزاء إلا الجنة حج مبرور كا ee qofkiisa laga ogolaaday jazama illa janna baahi illa janna maay taan waxa weey waxa soo wariyay imaam bukhari iyo muslim iyo tirmidhi iyo imaam an-nasa'i ajr adheem in galaamo dhigma in loo tagtago ayaa loo baahiyay in loo tagtago ayaa loo baahiyay marka waxa loo baahiyay ee qofka intuu naxjinin ta'liida hajka inu culimada iyo dadka oo khibrada ama ducada inuu ka qaato kutub badan ayaa laga qoray maxaadarad badan ayaa laga duubay dadka dad gashay YouTube ku wadaaysa intaas oo culim intaas oo ducada ayaa xajki ka wada hadlay ashiita laga duubay xajgaayeen kaliya xajku waxa weeyeen sidii salaad oo kale ikhwaani wuxuu leeyahay arkaan iyo wuxuu leeyahay waajibaad wuxuu leeyahay sunan ركن هذا كتكتو محاسبين واجب هذا كتكتو محاسبين نيسا سنة هذا كتكتو محافظ واجب واجب أيو أنت أصلا إن أذكرت وشيء لك مارمان أولا واجبات أركان الحج هي أركان العمرة لو إن تقام ولك مارمان أركان العمرة وسدة واجبات العمرة والله labada wixii ka soo haray oo nabi uu sameeyay waa sunna weeye sunna la yiraahdo mustahabbat arkaan hajka waa afar waa sheegi doona waajibaat hajka waa tadawwu labada wixii ka soo haray ee nabi maxamed uu sameeyay sallallahu alayhi wasallam inta hajka sunnati ay markaa kamid tahay sunnati ay kamid tahay marhaban umrana soo noqono arkaan umru xamil saddex weeye awwalan إن النية إن النية ستوب عمرة لبيك اللهم عمرة آيات ليلة هاي وإن النية ستوب وإحرامته وسلام رواه وركن هو إنما الأعمال بالنيات في حديث عمر بن الخطاب النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله ومن كانت هجرته إلى الدنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه وأن يسكوا لبا وحويان طواف وسمينا طواف العمرة والحرم الكوى هذا طواف يسمينا طواف الجير حج الأسود يكبر الله مركو حجر وقصانه واكو
مرلبات سدحات إلى تضم جير أي طواف ركنك سدحات السعي بين الصفا والمروة سعي أو صفا يا مروة صفا يقبل هذا يا مروة هذا يا وكو مروة كسور نقول صفا كسور نقول واللغو تضم جير وسلاسة بين صفا يقبل هذا مروة كدمان ذاتك قاركي أصلاه صفا مروة كدير يهي ذاتك إداري القاسم أضياش عجائز ذات أبوذين ذاتك حنوصد عبورتا أدوني بدأي نوعا ما ذات حضرك يا سامرك الصفين تكبح مرهو آلا مرهو قضانا سامرك صفوك صفوك مقام ماشي لابو ليه لحق يوليها مركا صفوك بلا صفوك لما ينأفري طوانك يعيو حسابا يتطور